بسم الله والحمد لله صلى الله على النبي محمد وعلى الصحابة وسلم. البلدان تيوحان ربينا أن وحكا تابتو من علماء ويرعو ليرا هذا عبد الحفيظ وسكياني وركودي وحيقا قليان وشي محمد ريسي وشعال وجيزي وعبد الباسط ومن كلو الأسنى ليرا هذا الثمان وصولي ليرا waxa guud ahaan ragyadu ragaan ragga wada aradaan qaanay isaga badan ragyaan soo wada shaqeynana waa ahaayeen kiiska marka waxay laga hadlayay ummadda iyo mustaqbalkeeda iyo sidee xaalkoodu noqon doontaa iyo madaxtinimadooda iyo siyaasadooda iyo meesha u socoto waxyaalahaas laga hadlayay runtii marka muddo marka ugu horeysa waxa weeyaan Sheikh Maxamed Idriis ayaa qaatan muleyna aad aayadan haddan sheegi doono waxay yiri in allaha laa yucaadu billahi min shaytaanir rajiim in allaha laa yugayiru maa biqawmin xataa yugayiru maa bianfusihim in allaha laa yugayiru maa biqawmin yacni qolo wax ay ku sugan tahay ilaahay kama bedelo xataa yugayiru maa bianfusihim ilaa ay iyagu isbedelaan marka labada dhinba waa noqon kartaa oo hadda qoladii xumaan ku jirtaahi xumaanta haddaysan iska bedelin laga bedeli maayo hadday wanaag ku jireen wanaag haddaysan iyagu bedelin lagama bedelaan marka yacni dabeecada bani aadamkaana aasaasa ilaahay subxaanahu watacaala waa yacni nooc yaab la waaye bani aadamku wax weeyaan tagyiirka wuu aqbalaya tagyiirka marka xumaan laiska bedelo oo wanaag layska bedelana waa aqbalaya wanaag layska bedelo xumaan laysu bedelana waa aqbalaya waa wax saasoo bani aadamku sida cajiibka u samaysanaya saas wahadaynaahu najdayna marka aayad kala marka uu sheegaysa aayaddan suuratu racdi waaye aayad kaloo marka ku jirta suuratu lanfaal ayaa wax sii cadaynaysa waxay dhahaysaa acuudu billahi min shaytaanir rajiim dalika biana allaha lam yakun mugayira nicmata ancamaha calaa qowmin xataa yugayiruu maa bianfusihim wa ana allaha samiicun caliim yacni ilaahay qolo yacni nicmo uu siiye kama bedelo xadiis ayagu iska bedel xataa inaysa iska bedelin marka tan marka waana wada khusaysa oo hataa waxa oo runtii aad iyo aad aan xoogaa maaratay raalliga ahaa waxaan isiri wadaadadu waa sidkan meena isir waa sidkan me sidigti macnaha waxa weeyaan neef oo ayaa la keenayaa marka laba siyoodba waa la sameeyaa markuu dhalo ayaa cunugiisii inta laga qariyo cunug kale aa lagu sidkaa oo maaratay inta xalihii loo mariyo awsaas ku ogolaada marna cunugiiyaa ka dhimanaya ama bahlaa ka cunaya markaasaa waxaa la rabaa in la maalaa la rabaaye marka cunug kale oo uusan lahayn aa lagu tolaaya waa lagu tolaayaa khasab marka siduu u ogolaado tolmadu waa maxay waxa weeyaan sankana waa laga caburinayaa maaratay dabadana waa laga qaldhacaya waa laga xiraaya marka neefkiiu cabura marar waa ku dhintaa laakiin waxa weeyaan waa la ilaalinaya ilaa marka dambe maaratay markuu dhibtoodo waa neefkii waa ogolaanaya marka waxaa la tiri wadaadada waa sidkan meena siriyaal cafwan sababtu waa maxay ayaga thaqaafadooda sida ka muuqata waa thaqaafa muxamediya waa thaqaafadooda thaqaafa muxamediya yacni waa niman culumaha wadaadaa waa thaqaafadooda thaqaafa islaamiya waa thaqaafa muxamediya marka saasaan uleeyay thaqaafa islaamiya waaye marka mithaalkay qaadanayaan iyo waxay maaratay waa kulli waa wada islaami waaye nabigiyaa lasoo qaadanayaa saxaabadiiyaa lasoo qaadanayaa cumar bni cabdilcaziiza lasoo qaadanayaa wa yacni waa ثaqaafa islaamiya nimankaan ثaqaafa islaamiya ku fikiraaya nimankaanna waxa weeyaan waxay ku ayagana ثaqaafay leeyihiin
ثقافة لين كدوان ثقافة غربية وعلمانية أي كوفة كران من كان أي ذا ثقافة ولو سو تربية ولو سو ولا سو براي أي هذا وحكوة ذهن وليبا مارك سي أو في سي فهمتان وحويان مثلا أي أيجا وحا أو شيخة أو سيدة بدنا أي أفكار تكاكاتا أو هيري روبو دنا أي مارتي يعني أما سياسيين تو دنا سان كله من اللي يرهد ميكافيلي أو تلياني كتاب قري واهية كتاب قري وحويان وحو قري نكا مدحضة أي برنسي علي يرهد برنسي واقاس واحد جيري مارتي نكا يعني أمير كاي أمير أمير الأميرة الله كتاب كان حكي مركي عربي قال قفصه الأميرة الله كتاب كده وحكم سليم سين عدوك عدوك كده ولا يقانا كتاب كده وحكم سليم سين الغاية تبرر الوسيلة يعني وح أضربته ماشي أضربته وهدف كأضلاع هاي يو جيم كأضربته إنا جارتي أدليسيت ساتربته كجار واي ساتربته كجار حلال إيه حرام وح كحرام تنمجر سموجد ولذلك مارتي ده واحد بدنا مارتي عن واقع عن آخرين جري نمكي مارتي يعني لينين يو ماركس يو كوي حتى قوي نوع عساي وحتى شو عيدها أصيك قادم بكرز ولا أنا يعني أخلاق مارتي واحد نوع يعني واحد عن ربنا أخلاق نوع تسوورنا سموجد مركا يعني نين كان مركا وحويا أصو أسلك كانوا ليه وحويا نين كان مذحذا وح أو نغضه وحقف في عن وحولي هاي وانه منافق نقول بمعنى وام حي وان وح او شيء يو يوح وسمينه وين كردوين وحدتك او شيء يوح وحدتك انا نو شيء او ضدك يا وح وسمينه وين كردوين هي هاي روح غريب هو انا كنا محنو يا لا اله سبحانه وتعالى وقال يا ايها الذين امنوا لما تقول اعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين امنوا لما تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون والمحاد الذي هنا يروح هذا سمين ان اضل هيسان ذاتك مؤمنين تاهم الهي ابتي سوحا لو عرب ضيا قفكم انه وحو سمين او شيء او يرا هنيك مركب في الثقافه ان قانو او كقادنو وثقافه دان وا اسن الثقافه دي سوساتن وا وحو نكو شيغايو اي وحو سمين ولي كلا دوي شنو جيت مركب يعني مركا يعني لو ثقافون اسلهي او كل الدون او مارتي بري اي قلبيت او كل جيده ما ميا مركا برحمان سير ودادو ربان ان اسكو سدكا و اسكو دجيا من صوره قال من صوره قال مركا يعني ملاش ما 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 مركا وحان سير ودادو بارت سيده بدنا غفله واسكي جرتها لكن هذا رجل أنا يكمل هنا ما رجل ورجل وإذا هذا رجل وقص ثقافة بدني كجرا رجل وقص ثقافة بدني كجرا سو وجهي ولو أن كبقى هيو ما أرت سيدا أن ما أرت كدر يا ماي ثقافة غربي جاب إنا سك ما أرت إيش مية سن أخرين يسكور قبيل إلهم بني آدم كوح وكسم سن هاي وح كاسو هرج هذا نوال ووالا يخانة والا يخانة وأنا برتوا سوجد مركا يعني ماشي انا وحا كو جرت سيده رنت اهي يعني وحا اسبدل كو دعايا وا وداده واي وداده لا جيدناي من كاني واوتربيسيهين واوتربيسيهين ثقافه ودا اساسه واوتربيسيهين ماشي كو ودا واي قانين رغا كسريا رغا مارتي هغايا وي اللي قال ماشي القوه واي قاني اي وحا غفلده كو جرت اهي إن عمدي تاين كلام يما مكل أقاني لكن حوي ثقة وح غفلته كجرتاه وذا ده يذواي وذا ده ذواي أيها مرك النظام يصلحين أي مارته وحير وح وحجرتي أنا هو يري يرى أما شد وحوي كمان ما أنا لهين مرك وحوي أن عرض يدنا وعرا أو كحن له بهل يرى هذا كبرا يقضح مرك مرك وحد نسنا يسأ مرك دبك وجوكتي مركا دبكو جوبتي ا ابنا سانايسا مركا سا بسا مركا اي كسميين مرك بس اي كسميين مارتي واو كل ددو ددو اييلا كسبيان ملينا يا علمي كما ويليناي مركا سي waxay dhahay nin ba hali ka baxsad dabay soo qaad
نبي سوور هذين أي أي نبيه كله حتى مر بمعنى وام حدا نبى كله حتى كعنده كموديس يقضى حق كموديس مركو حيدين نبيه وتسوجيتي أو لحظة كذوبتي مركاسو ماشي هشو أدبة أو كذا وطورتا بالفير يعني مرك كيف كأوفيرس مركا يعني جو مركا وحائص وبحي وده ده غفلة ده كجيرتاي إن شريعة دي لوسو أفضوان نمان ميل مارتي بهالكي مارتي ميكابيليينة أو هالكا أصعدة إن مارتي لوسو قلمروتية لو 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 تورو أو مارتي يلي يلي هدو مارتي أيجي لغدا بطورو شريعة دي وحسن وحصورة قلما شريعة دانو أي وحكا لما أقبل سيدان إلهي شركي وأقبلين أن شريعتنا شركة أقبلينين شركة ما أقبلت أيضا. ها يعني إذا يعني إذا ويل أنا الوحي الأب وحن مارتي الشريعة والقانون مش مصر هي الشريعة والقانون كسر وشركية وهذا شريعة هذا سموشيت يعني قانون كي شريعة يا شركة لا قد يجي هو شركي واي شركة عدوى سموشيت شركة عدوى هي مركز يعني شريعة الإسلام كمارت قانون ما مارت بعد وضعية لو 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 المارت اللي سوق درعية هو غريب واي وحص مركز هاد السنية وكلام مركز يعني إن شريعة الله أفضل وما مارت إني ما أنا شريعة دي بالربين مال كالأصعدة إن أيجي اللي يراه هلا قد بطور وسيدي إنكي وركي وركي خرافي جاهيو أرد مارت محاها شباب يرير كمارت لو لو أخرين أي مارت مركز كحندو أي مديس مرك واحد سواح سهما مدة كله وحويان أو رنتي عن الأمر هو إن عن كهر له وطلبات وقصة تغيير كيا كينا تغيير كمشعب كيك مشعب كينا مسوي وح كينا بهلك محوائي هاي أفرادها كينا وحيلها غريب كوار ولاد دتك إن لجو دتك شعبك إن لجو آدية أيكة وسك جاهلة ووحي أبيهين باسكيريين وحلو شيء ما هني وحكلوا يقانين إيسنجرين لمن كانوا هرت أجن أي أركان وحكلوا كجرن أيان إيسنجرين خلفيات كود إيسنجرينين مالي كي مادين إيسنجرينين مالي أسعودان إيسنجرينين ما ماركا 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 مية تغيير على جربة مسوح على جربة ضد كمارت وح جرن أيا على جربة هنو هذا وح هنو هذا مالي حيدين بالكي وحي كوش يجين مارت ربيع العربي يعني جوجي عرفته وكوان مارت بالكي محوها إنه ما كان جزيرة وحد يجري ضد كينا واقعين عين مالي وصعدان ومش يجاية مالي آذان ومش يجاية فرنتي ضد كأي كعي لكن محل عين مركا محاك صوب حي محاك صوب حي ضد كي مركا يعني حتى مصر أوروني إيو بهالشي محيا دي منكي لورنجري مهلك محل هي تونس أقولهنا وهذا لما ذي ما مذحيرنا أي تنزل سمعية أو أي صدقت يكسر نقول ما كان هدد أنت أسبوع وحي كهيل دون المرة لما ذي ما مركه واحد هذي نمن كي مركه كعذون كدت كي سمعية يددك وددها هاي مارتي أنت ماشي جوجي أو أنت أسمارت ربي جريئين وحل بدلو وحال عادي ديد أنت فوض السمي أو مارتي وددي أتكادين أو أتكادين أو أتكادين سيدا مصر وكريتو أو مرحدي كو أتكادين أو برنامج كو أتكادين أبرقعة لجمروتي أصحاب سيدا الغوغل وحل اللي وحل مارتي وحل حدا لقني خف لقني سمعت وام حي وحويان دت كان وتمارت شعبي قاهو ملا أيكم برنامج ملا برنامج نمية لانكرا غاب أو مامول ملا وكعدون هالمرة وحويان نكي مامولنا مرك دم كسي سرع أذكرت ياك دم كسي سرع وح أي دور تلعب يعني ما قعدي حتى كما وح بدل مرة أنتو أيضا يعني الانقلاب كمدعين لكن أيدي هنا وحوي علمانيين تيم بيكدر ورياجيسة علمانيين تيم بيكدر ورياجيسة وحوي إنه هذا وقصوا بحاي مرها قلدي كله
marka yaani nimanka marka rabay fiiri hada meesha aan taargi garaynaayo nimanka isku xil saaray inay wax bedelaan ummadan talyaaniya qabsaday iyo ingiriis qabsaday iyo faransiis ayaga marka barnaamijkoodii uga tagay nimanka marka dareemay arintaas inay khatar tahay nimanka islaamiyiinta ahay ayaga isku dayay tagyiir tagyiirkii marka maxay ka bilaabeen waxay ka bilaabeen inay dad maartay dadkii ay wax baraani ka bilaabeen way ku tashadeen dadka inay wax baraan haddana wixii inay meel gaarsiiyaan oo la bedelo nidaamkan cilmaaniga ah ee gaaladu ka tagtay haddeerna ay ku soo noqdeen oo weli ay maamulanayaan in la bedelo waxay ku talagalay wadaadaday ahaayeen wax badan waa qabteen oo waa mashkuuriinay ku yihiin oo dadkii hadda waxaan xusuusanahay ciddayada ah ayaan maalin ayay meel ku shiraayeenan ayaan aan ka dhex aadaanay aniga iyo aabahay waxaan u malaynay raggaas 500 oo nin waa badan 400 ilaa 500 ahay taqriiban markaasan afar anagu aan ku tukan maanta sidii ma ah oo walillaahi alxamd maanta sidii ma ah oo inta meel la isugu yimaado inaan la tukanin waa naadir waayo qof unta mooyaan waxa weeyaan inaan la tukanin waa naadir waayo oo xataa maartay nimankii muduulood oo raggii hadlayay oo maartay waduurkii a jooga salaadii a joogta waxaasay waa ka maqlaa yacnii dadka jawgi inuu isbedelay wax badan aada dareemaysa waxaasna waxaa keenay waa runo waxa weeye raggaas ducaada weeye oo xilka iska saaray ummaddii inay wax ka bedelaan marka kolley laba arrimoodaa ku dhacday oo haddeed waxa weeyaan waa la isxoogayaa waa la arkay inay isxoogayaan baqdin marka waa ku dhacda baqdin waa ku dhacda ma buuqna waa ku dhaca oo nimankii maaratay xataa nimankaas oo maaratay rabiicul carabiga waxaa la dhihi jiray buuqa ku furay oo qarashkani ku bixiyey ayagana buuq ku furay soo ma ujeedid oo diidayay wadaad maaratay bahalkii loo adeegsanayay wadaad inuusan maaratay uusan xukunka uusan qabsanin dadkii ayagii ka mid ahaayoo maaratay ay moodayeen maaratay wanaagga ay bidaayeen ayagiina maaratay ta'siir ku sameeyey inay maaratay ay waxa ka leexda inay waxa ka leexda raggii marka buuqaa lagu furay waxa weeye buuqii saameynuu ku sameeyey baqdintii iyo buuqii ayaa isugu darmay ayagiina waa geesi maaratay wadciga jira iyo sida uu yahay inta badan inaysa maaratay yacni inay muwaajaheeyaan yacni awood uma aysan yeelan saas darteeda marka waxa weeyaan wixii inay waxa uun jira un kadaba ma kadaba nashaleeyaan aa ka soo hadhay jumhuurita ayagii maaratay ay kadaba gabadaan war gabad maan kaa raacay nimadna isku jahaba usoconin nimadna jahaba isku soconin maxaa yacni dabaraaca kaa yacni waxay la mid tahay adigoo u socda maaratay boosaaso iyo nin u socda kismaayo adoo yiri kanan raacayaa maaratay ay ka dhiganta se yaani caqli aniga caqligayga waa yacni caqligaygana maahane waa saas waa ilaa diintan islaamka ilaahay yacni diin islaam iyo waa masaa'il ilaa wax weyn waxyaala cilmaaniga waxyaala qariib waay weyna yaqaanin wadaadada aniga wax ku dhacay garan maayo cilmaaniya waa kufri waa kaafirnimo waa kufri waay suma ujeedi waa kufri cad waay yacni diintaanu kuma ilaa shaqada yacni waysan yacni caliyi way garanayaan hadda waa raggan waa garanaya waxa weeyaan diintan yani muxuu ahaa diintu inaysan nolosha yacni khaasatan dowladnimada inaynan shaqo ku yeelan ayay ku salaysan tahay bal waxay ku salaysan tahay diintu inaysan nolosha aysa maarata asal ku yeelan ayagaa laba qolo ah qolona waa mutatarifiin waa kuwa shuuciyado kale wa oo dadkii xataa diintii uma ogola sama ujeedi qolona waxa weeyaan xoogaayay maarata qofkay ahaa isagoo iska cibaadaysa laakiin waa ku meel gaar iyada lafteeda macruuf waay
وكم ميل جار واي ما يريد يعني وحيد إذا ين مركزين يبوق لليا وكون حقا اللي معتدلين تلي هذا هو أنا يبوق لليا يديدا ين ضد كمارت في طرده ودي حقا أنا لا درنا سيد شعيين تلا لكن حويا أيا قلت له الدين شقاكو ملا دينتون أنا شقاكو يا لطلع لطمش مرة ما مرة ما شو موجود مركا يعني إن مركا يعني إن قتلتنا وحويا وعيب واي إن هذا قصد أي كان نقطة وحن أقبلين إن أقبلتي ما أكتو أما أديجي عاد مارت دات راعنا لو بدي بوعب كبير هو ولو يعب كبير هو وبسم الله الرحمن الرحيم ورمرك ولا ليال ولا بمديال لا بمديال لا بمديال وح كان عاد مارت عاد مارت عاد وحمود إنسان أيجس ك يعني وحودة مارتي يعني أيك وحودة يعني لا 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 لم يسيا الأول والعقدة ومارتي بهالكي محايس كده حجوج وحتى نين يجيري نين وزير نقضي واي أو حي يجيري وذاها مرق وح يجيري وحن ما جو رجي واحد كده حجوج جت كده حجوج مركز وحن وقادير مر اللي كده حجوج كرونا تبي معنا وامح علمانية وفساق واي فاسقين واي فاسقات معروف واي بحكي لك مش قيان شو مو جيدي وده مده فيري يعني أذكرت مرة قال لي دون إن شاء الله تعالى هين أذكريه وكذا وحو يشيء جايين وسركاله ميل قتيج أو مدي أو قرابة أوليم مركزه من ده وجهي سوى وقدر يا مدي مارت سجودي وروح وجهك كذي ما حيت ما سهر وصلاة وا أسوير إنك كفتاك وده أنت ولا رجع ساسة رجع أبليده مارت يعني أبليده الدين مارت بهالكي ما حد كسر يساهم شو جيد يعني ما دي ذا يوعد يقول مركز تو مارت مسلم كوا وأوبنائه وعد يقول أوبنائه سعوة وذا دينه وحشة أنا سعوة لكن ماشي وحان وحاويا ماشي مشكلة ده أنك دريمة وحواية وح أصوش مركي أصوشي كخلديه يعني ما النبي يقول لا إله إلا الله وقبل الله لا إله إلا الله محل الله قبله لمن كان حتى غير قلبيت كاير هذا عرفت مارت دي مارت الدقالة ما هي سنين محو عرفت الدقالة وقول متفرقين هاي المحو وجمعي واي مركوري كدي محو ممديس وشي واي عكاس مركا هاي رقا وكاه الله وحير هذا ما يتيزا صحاية إلا أساس صحاية وحلقوني سواي ها أساس صحاية وحلقوني سواي أساس مارت قادك روح على ذلك وحلي جرين وحير هذا وحير هذا يعني قري عشقه ناطحات الصحاب اللي ما ضل يسكر يعني قري مارت بالكي محيه او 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 براكه ناطحات الصحاب يعني ضي ضرورها ضي بالكي محيه دارها جاره وضياره ضيور مارت محوها ضروره هرديان شو موجود الا ما ضل يسكر والرواية حتى الجباشان هذا ركتين وبورهان وحويا انتو كلام لك هو سوق جرت ساسا إلهي مارتي أو وتد وقا أغبا أو وقا عبرة ها والجبال أوتادا ملك وحي لهذا انتو كر أجرة وهو سوق أجرة ملك يعني قرق إسلامك وحو كو استاي كارو أو قادي كارو ولا إله إلا الله محمد رسول الله تنو ملك كل سنية إسلام ومرت خصب أي تهيل قفكم مسلم كاهي إنه مرت الله بدأ أسمرك هراء إنه أقبله خصب تهي أي هذا اللي قدول إسا أي هذا اللي قدول إسا مرك وحن مرت يبحن أن أقبلين وأن أسيجي بأقبلين وأساس كبايكو كل الدوين ومرنا مرت مرك الديمقراطية اللي جوعنا أي لا ذهاي وحويا الحكم للشعب تنون أي لا ذهاي إن الحكم إلا لله أي لا ذهاي هل كاتب أيكو كل الإحرام سيس هو كيني سان مرك أدين سيسو كينيسا سيسو كينيسا مركا وإن مارتا يعني أساس كان وإن لقد يصوى أساس كان ضدك إن لو شيقوا أساس كان وإن وحاولو سوء عليوا أساس كان وإن وحرقود يصوى شو مجهد مركا إن مارتا يعني إسكا إسكا وعدي ما في مشكلة ما في مشكلة لكن ما ها أدينك ما أدينك مركا وحاد نقونا إسان كوي أو مارت يعني النعمة اللي سيي إلى وحي واتقانين واتقانين ممكن النعمة اللي سيي بدلنا أنا ضغطانا كبقعي لا اتجاهي أتسلي بلن قادة أو أتسلي كسعتي
مركب مارتي قول لك لك دلانتا سمو جيدا وحد ودان بان ربي انا الاسعونين يا يعني ماشي ولذلك وحبتهم يعني نبي كستو اول صوت ديرو فيري نبي كستو اول صوت ديرو وحويا توحيدك على صوت ديرو كدبا مركب وحويا عيبه هذا مركب عيبه هذا الشيء توحيد على صوت ديرو توحيد كان مركب وانه اسقوا لذي بدل الله اسقوا كدبنا مركب وحويا انا الشيء يا ورعبت انا اللي دي نسكت داي الارنا لكن ماشي عرفتوا كخلدنت هاي وتوحيد قوه وين الوان الوجيسيه توحيد كينا وحكم ده حكم حكم كان إلهي وإسكال إن الحكم إله لله إد شركة كلنا نقوم كرتين المجر شركنا ما أقبله شركنا ما أقبله بركة قفك أسوي يعني ده كي ده بارت ده كان وادت تشري واي لكن أريكو إن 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 أتكد إن أتكد بقنتان عد أيقظ تشتي سمو جيدا وطريق يقامارت قاضي ييقان او لو سو دغاي او لو سو معني او لو سو لا صوت لو سو توبري سمو جديد ان مارت يعني ادبارت حوغا اسوب سبقتان او دفد فنسان او سو سويسان ما معناها كجر هذا هذيك معناها ديك كجر ما هذا ديك كا ايماناي هدانا حيلك شل قادين ومشي وكجره ومشي ك مارتي بهالك محوهات هاد ماشي إنت إنت ك ك كبحدين لوجي سمو جيد يعني وح شيء يا مارتي بهالك محوها ومارتي يعني وح مناسب ما ماشان وحويان كتاب كان إلهي نسيي وتوحيد ككل سن توحيد ككل سن وأخلاق ككل سن ومارت حكم ككل سن سمو جيد وعلمك كل سن علمك متك إلهي كي يمد يرسولك إذا علمي لي هذا سو مجد وحن كلمات يعني علمك مادي قاهي وحويا وح ووح إلهي نوسي ميض خلافظه بوحيا لها ولقص ميو كجرته وهذا المادي ذينه مادي ذينه منا إنكره إنه لكن علمك صح هي اللي كوجينا هي وقال الله قطه وقال لك أقبله وعلمك أنواي كان حولها كلمتها حولها كلمتها أيقوا أنتي لوجو تلاقي لي أي استعماله أنا قال أنتي أنا لوجو تلاقي لي استعمالنا شو موجود إلى خلاف أنا لوجو تلاقي لي خلاف هذا معي وحوري وين لما عملوا واي واحد ما ملكينا تقاليد واي وهرم واي لكن محل لوجو ما عملوا ولذلك محن إذا هذا يعني ضدك بني آدم كخلاف هذا هو سمسي لكن محيكل يهيل خلاف إلهي كحرا وإلهي كأمر قاتل كأمر قاتل إيه خلاف الجوني وقصتاوي خلاف الجوني وقصتاوي مركي هدو معمولي هدو قرد نسوي هدو حصل وخلافة دي مارتي بهالكي نوع كم يدواي لكن وقوني وقصته وقوني وقصته وحويا إلهي بيك قصتين سو مو جديد هدو وحكاي مانا إلي مركي ولا قرناي حكاي مركي ما حد سي مارتي عدو الله أنا فكرين وحن يسقبني هنين ومحنا كفر كسا ليسا كفرنا إن مارتي سيوغا لوغا ديغو مارتي شريعة دي مارتي بالكي محوها شريعة مري مري غير هذه قولو مري غير هذه قولو إسلام كو قلقنا أساني الحماحات وقلقنا أساني وحن فولينا مارتي قصاص قصاص وحن سليات بس بوا فولين جيب ولوالك وحوس العفين جيرين أيبا كم التهيبا no way no kudhi jira no way no kudhi jira oo balaaran no kudhi jira no ah bujidi markii cafis laga dalbo soomaad qofka dhiiga islaameed gal macnaa saas waay oo maarta qasaas si bujidi markii wax weyn masad maanta maato islaam noqona hatta waxa la ii sheegay warka warqa waa ii sheegeen qaabahaalkii maxay ahayd qaanuunka faransiiska يعني تبغل كي تضوات المذهب المالكي كقاتين لها مساس برك إسلام يكون قنا يقف يعني نوع إسلام كم يضع سجد دن أهان أو قاتي مو إسلام كون قنا سمو جيد تنوى سنية وكلا يعني قصاص أن لقصة مينين قال في إلهي أني جاي أما أن لقف لينين ما من قنا سو قصاص إسلام من هيرجلي نيمان إسلامكم وحويته وحيدكم كم بالله ده
سو موجود إلى وحوتجا مارت يعني اللي ما تطي الأذى عن الطريق نرش أورطن أيال أيال لوجو تلاجر نرش أورطن ميل وسنجلين ملا ميل أن وحلوجا ده نمجو ميل أن مارت بالك أوصل وحكلا ما وصل كلا هين نمجوتو قانون أوصل كلا هين نمجو حتى كإذا يسحر ذا سو موجود مجو سو موجود ماكو حيالها ومارتي يعني مارتي يعني يعني شرف كلا إسك قاعد يعني شرف كلا إسك قاعد وإذا دهنا وروحنا ليال وسيد سلام وروحنا وحيني ما وروحنا وحيني ما وحى تقانين مارتي بهالكي يا يوم ما إسقلايان وهذا ده كل دورتين وقاروة سيدي إني منكي مارتي واجي إخوان المسلمين كمركي أو جمال عبد الناصر أو كسوة بحرقي بهالكي هبل الباقوري حسن الباقور ميال اللي جرى مارتي مركي أو مارتي إسكرها عينه دو وزارة إسكقاته تساسو كلام وكل الداد سلاميين بدل نرقي حركات الإسلامية مشوا كبو حان بقول له ديس كبضنين وكبو حان لكن سلان ما سلاني كجوجا ما سلاني وقش غينين مش سمجد وحنيه وحلي قان ما حلي قان ما نسيد على السلام سيد على السلام ده كان شعب كاهي يعني ايد مالها صوت حويا ما بي قاني وحل اسكو هيو سمجد الى هين نبي يبحين جرفين يا ها نبي يولا بحين اي تدك وحا حجده كو اوغو انا هل نبي وان اما هو على مركي اقبض نيدا صدح لازكو دار سيد صورة ياسين وقالي ايش الا منك اي شيء سمجد وعزز النبي ثالثي سمجد واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون فسوا إنك أنت لا درساس أو قدرنا لو أنا نبي الله هارون مارت الموسى هارون وا سمو جيد يعني أفراد فريسة مبادئ مبادئ دورنا واساسوا شو عيدة يا كان يا فلي وحا كان إنك اللي له بالكي أنجل بالكي ما ماركسا كان أنجلي ساكوران وحا فلينا وحا إنك اللي له لينينا فلي شو جيد كدي من مارت موت ستون يا هلقا مارت قلدي هدد أديانا تتا أسكا تابعين تد سكان نقضوا يقونا مارت وحي سيفو شدي إلا مارت بالكي محوها كيكا لو كوري إيو بالكي محايد وليش هلقا سيو أو أمريكا ده قلبنا هالك أمريكا هالك لا هذه ونك اللي يراه ذو مارتي كاسترا إيو جفارا إيو شو موجود وحاسون أمريكا ضدها فلية واحد يعني أفرادها فلية أفرادها ده كم بديشة مش شعبي يسوي ده واحد بدلا أصيك مش شعبي شرعي كيانا مش شعبي مارتي بالك محوها الدين كيانا أنت اللي قليا على وش قيا وأفراد واحد واحد صمية مركز ديار يا شعب يا خلاص ها إلهي حتى وحورانا وما كنا معذبين حتى نبعث رسولا ولاي يا يريد هذا المارت الرسالة بق أي سن جارين أما بقى لوشي جين أما يسمارت أو أب أدي شيء شو بدلي كلام حقيقي بدل اسم بدل حقيقي جيناي وحي يقانين ومارت أنت يقانين وبا أبدي وحقوقه مركز اللي شعبك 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 محامح يا شعبك يا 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 وحبرة يا توجيهي هكا توجيهي رقا وحبرة رقا كعا سمود حيلة إسي سارة حيلك رقو الرادسو رقو مركا الرادسو تدها دلو حوية تدكي كلا كبير كدي من تمارت تغيير عام سمين أما دقال كو سمين أما هدي كلا يكون سهلنا تزبارت بهالكي محيات نبات كو سمين دي قاية دي قاية كوطالة يمستوها قاية أود هذا كوطالة سو موجود ما هيته شعبك شعبك شعب شعبك معوية معوها يستا معوها يستا ودد سكي جاهلو مشاكينه وريجيتنا كلامه أولا ينده مارتي وحان سكون ماغني مارتي كوالها مارتي أمريكا شعبك مسؤول كا قرميك مسؤول كان نقدر سي قرن قن كلا المسؤول أيه قابا مارتي مهددة وريجيتنا كلامه ورو مسك دين لهم دين لفور صدام وقت خطروه فمن يمشي مكبا على وجهي هذا أما يمشي سويا على الصراط المستقيم والفورر كان اسكدائي إنما يوم مارتي شقدي نماها شقدان ماها شقدي شرع آد قادتين وإلهي كتابك يساعد إلى تفلدان أهيد وضدك إنا تكف فلدان أهيد وإنا تبرتان أهيد وإنا تكون حكمتان أهيد تاسا حلكي نويا
لمن ايده بالكسور جدو لا ديري رايه اوسي يعني اما سدد بن اما ستوس ولا ديري رايه اد ليدي هن مارتي بالك محيد اد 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 اتكربتا ولي تنو كرما ولي تنو كرما وروح كانوا صح ما هني نوي وسيده السودان روح لكم صح ما سيده السودان هو حوين يعني سدد يعني سدد صحها لو سونو سدد صحها لو سونو دين تان إلهي سبحانه وتعالى أسود الجيي ونبي محمد إلهي لو أسود ديوي شركا ما أقبل يسو شركا ما أقبل يسو نين مبدأ كلوتانا أيقد مارتي بهالك محيهد لو لو ما لو ما لو ما مارتي سوغ سوغين كرو أسن ما يلا يو أدين كان أدين ما هبونا هذا دال سياسيان أدين كاكو أمائي قلدي يشاكو أمائيس ومعروف هو قلدي يا شاق رميس إلا من رضي وتابع واي حديث النبي صلى الله عليه وسلم ومارت صحيح مسلم يوريناي في مسلم اللي يورينا شو موجود إلا من رضي وتابع مرك وحويا ما مارت ما حر علينا نقول نقضى مع علمانية رالي نقول نقضى ديمقراطية وفاسقة كافرا أهل رالي نقول نقضى وحول به وناكسن إلهي نقول نسيه وح وناجه أمتك لها يستنا وإن قابع وأقبلنا إلهنا أونسي ومضه وح وكرف إليست ثم وجد لكن دين تان هي قوانين كلا ما يستقبلها يا شركة ما نقوم كرا سيدنا إلهي بشركة وأقبلي دين تسونا شركة ما أقبلش مركولا يا لو حنا دين كنا ما هتكو عيب وبنين أمتنا يا ما هت بهلك محيدا هكو قتلينين هكو منين وحان وحس أقبلها ماها وحس لسعون كرم ماها وحس ييلا ماها وحس مناسبنا ماها إليه هم نتوس إليه هم نتوس إليه هم نتوس والله واحد مر يعني وده دينه وده واحد وناكسن شيء يقول لكن مناسب وليه قابك مناسبه إيه قابك أسعطه وحوينه تقاني وأنا أملينا هنا تقانين محادي كل عين وبسم الله الرحمن الرحيم فلني ما ذي نور ووقنا هاي ودوا فلني ما ودرج ليجي سما مرالي اليوم مارتي واحد يري مارتي إشي وير كتير لا كو عقل قاتي تبي عليه الدواء وهذا وحي مارتي رجل يقول لي جاي يا مارتي بيش سكية له لكن هذا أنا على الأقل وحوال إيش الله إلى شذا أنا وحوال إلى شذا ودتك وحب الله إلى عليا وميل مرت على الأقل هدول الوجوي ما ذا الاستاجة لكن إن الذات راعدين أما ست كنتي وعيب كبير وات عيب كبير وات بسم الله الرحمن الرحيم لا منها جاي لا منها جاي لا منها جاي السلام عليكم.